سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. زهر زندگي آ زهر زندگي آ. سڀئي گڏجي مون کي مبارڪ ڏيو. وڏي کان وڏي پارٽي جي چيئرمين مون سان واعدو ڪيو آهي ته مان توکي ٽڪيٽ وٺرائي ڏيندس. مان هن صوبائي تڪ تي اليڪشن وڙهندس، ڇو جو ٽن مهينن ۾ اليڪشن ٿيڻ واري آهي. ائين ناهي ته مان ڪو موت کان ڊڄان پيو، پر جيڪڏهن مان ڊڄان ٿو نه، ان گمنامي واري موت کان ڊڄان ٿو. پر مان ته آزاد فضائن ۾ مرڻ ٿو چاهيان. مان پنهنجي موت کي اتهاس جو حصو بڻائڻ ٿو چاهيان. ڪاش اها سوچ هر دماغ قبول ڪري ڇوٽو، جيڪو تو سوچيو آ. پر ائين ٿيندو ڪونه. ڇو جو اسان جو پورو معاشرو جهالت جي ڌٻڻ ۾ غرق ٿيل آ ۽ اتان هي نڪرڻ چاهين ئي نٿا. هر فرد. رڳو پنهنجي ذات لاء سوچي ٿو. ڪونج، مون سڄي زندگي امن جا خواب ڏٺا آهن. ڇا اهي پورا ٿيندا؟ ڇا هن زهر زندگي ۾ ڪڏهن بدلاء ايندو؟ ڇا اسان ڪڏهن امن جي فضا ۾ ساهه کڻي سگهنداسين؟ سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.